بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2022-يىل 11-ئاينىڭ 25-كۈنى. ۋەتەندىشىم، ئەمدىكى لېكسىيىمىز ماۋزۇ مۇنداق. شىنجاڭدىن مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن قېچىش، ھەتتا پىيادە قېچىش دولقۇنى كۆتۈرۈلدى. قېچىۋاتقان پۇقرالار ساقچىلارغا بىزگە ئوق ئېتىپ، بىزگە قارىتىپ، كەچۈرۈڭلار، ئوق ئات دەپ ۋارقىرىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 24-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قامىلىپ قالغان ئىچكىرى خىتاي ئادەملىرى پىيادە مېڭىپ قېچىشقا باشلىدى. چۆللۈكتە تاشيولدا قېچىپ كېلىۋاتقانلارنىڭ قاتارى بېشىغا قارىساڭ، ئايىغى كۆرۈنمەيدۇ. بۇ خەۋەر قاچقۇچىلارنىڭ بىر گۇرۇپپىسىنىڭ يول-يولدا قۇرۇلغان توساق، ساقچى پونكىتلىرىغا بۆسۈپ كىرىپ، بىزگە قارىتىپ ئوق ئات دەپ توۋلىغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ساقچىلار پەقەت كۆرۈنۈشكىلا توسقاندەك بولدى. قوراللىق ساقچى بولسا ئارقا تەرەپكە قاچتى. 3 ئايدىن ئارتۇق قامال قىلىنغان شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا پىيادە قېچىپ يۇرتىغا قايتماقچى بولغان كولوننا كۆچمەنلەر كولونناسى بولۇپ قېچىشقا باشلىدى. ۋىدېئو فىلىملىرى ئاشكارىلىدىكى، كىشىلەر تاشيولدا جاي-جايلاردا قۇرۇلغان توساقلارغا بۆسۈپ كىرىپ، ساقچىلارغا ۋارقىراپ تۇرۇپ، بىزگە ئوق ئات، نېمىشقا ئوق ئاتمايسەن؟ ئوق ئات! دېدى. قوراللىق ساقچىلار ئارقا سەپكە چېكىنىشكە باشلىدى. بۈگۈن جۇڭگو مەتبۇئاتلىرىدا ئوتتۇرىغا چىققان ۋىدېئو فىلىملەردە يۇقىرىقىنىڭ بىر قىسمى كىرىش سۆز، كېيىنكىسى ماقالە، لېكسىيەنىڭ ئۆزى جۇمۇ، تەكرارلىدى دېمەڭلار، ۋەتەنداشلار. بۈگۈن جۇڭگو مەتبۇئاتلىرى ئوتتۇرىغا چىققان ۋىدېئو فىلىملەردە ئاشكارىلاندىكى، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان چۆللۈكلىرىگە تاشيوللاردا پىيادە كېتىۋاتقان كولوننا پەيدا بولدى. كىشىلەر يۈك تاقىسىنى يۈدۈپ، تاشيول بويلاپ ئالغا ئىلگىرىلىمەكتە. قېچىۋاتقان كولوننىغا قارايدىغان بولساڭ، ئايىغى كۆرۈنمەيدۇ. فىلىمگە ئالغۇچى مۇنداق ئەنسىرىدى. ئۇلار شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ چۆللۈكلىرىدىن قېچىپ چىقىپ كېتەلەرمۇ؟ ئىچكىرى خىتايدىكى ئۆيلىرىگە ئامان-ئېسەن يېتىپ بارالامدۇ؟ يەنە بىر فىلىمدە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قار ياغقان جايلار كۆرسىتىلدى. قار باسقان تاشيوللاردا كىشىلەر خۇددى كۆرپىسىنى يۈدۈپ يەنىلا قېچىپ كېتىۋاتاتتى. جۇڭگو تور بەتچىلەر بۇ ئۇزۇن يوللاردا ئۇلار توڭلاپ قالماسمۇ دەپ ئەنسىرەشكە باشلىدى. يەنە فىلىمدە بىر قىسىم ئاممىۋى قېچىش كولوننىسىنىڭ يۈرۈپ، يۈدۈپ ئالغان يۈك تاقىسى يوق. قىشلىق كىيىممۇ كىيمىگەن. بۇلار شىنجاڭغا يەرلىك پۇقرالار، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ يەرلىك پۇقرالىرى دېيىلدى. بۇ قانداقسىگە ئۇيغۇر دېمىدى ياكى خىتاي دېمىدى، يەرلىك پۇقرالىرى دېيىلدى. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا پايتەخت ئۈرۈمچىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا 8-ئايدىن ھازىرغىچە ئومۇميۈزلۈك قامال قىلىندى. دائىرىلەر ھەم مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئومۇمىي قاتناشنىڭ توختىتىلغانلىقىنى، تاقالغانلىقىنى ئېلان قىلدى. شىنجاڭغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا خىزمەتكە بارغان، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ساياھەت قىلىشقا بارغان نۇرغۇن كىشىلەر شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قامالدا قالدى.